هذا الفيديو من الزمن الجميل، هذا الفيديو راح يرجعك 10 سنوات، 15 سنة لورا. كاكاو دولار يا ناس، من يتذكره؟ خلونا نجربه ونشوف هل بعده على نفس الطعم لو غيروه. بس قبل لا نبدا، اسال الله ان كلكم تنجحون وتفرحون، بس اتمنى منكم بس المتابعه. خلونا نوصل 600 الف، والله ما ظل حيل، شيء قليل وما تاخذ منكم ثانية واحدة بس. بما نبدا، احس نفس الشيء، خلونا نجرب هذا. والله تاريخي هذا كاكاو، قسما بالله. قبل كنا نشقه، بعدين نطلع هذا الدولار ونقوم نفيك فيه، نقول عندنا دولار. وهاي اوه، والله الصراحة ما اتذكر هل هو نفس الشكل القديم لو متغير. okay، نجربه ونشوف، يا رب طعم نفسه. بسم الله. هاي ما مبين شيء، خل اجرب مرة ثانية واشوف. بسم الله. والله صراحة كطعم طيب، وما ذكر اصلا عن الطعم القديم، بس يا اخوان ما حسيته صغير، يعني مو كبير. قبل كان الدولار اكبر، هذا صغير. عموما خلونا نجرب الثاني، يا رب يطلع طيب. okay، نفسه، نفس التغليف ونفس كل شيء. بسم الله. ايه، توقعت نفس الطعم ونفس كل شيء. منو بيكم اصلا يتذكر دولار؟ اللي يتذكر دولار اكتب تم بالتعليقات حتى اعطيه قلب واتابعك، لان الصراحة انت من نفس جيلي، فاكتب تم وتابعني بدربك.